اوهان کي جيڪڏهن ٿالهيء ۾ ٿوم نظر اچي ته ان کي پاسي تي ڪرڻ بدران ان جو گرهه کڻي وٺو، ڇو ته ٿوم کائڻ سان فائدو به اوهان کي ئي ٿيندو آهي. ٿوم نه رڳو کاڌن کي ذائقيدار بڻائيندي آهي پر ان جا صحت تي به سٺا اثر پوندا آهن. ان لاء ٿوم هڪ قيمتي شيء بڻجي ويندي آهي. ٿوم قديم زماني کان طبي مقصدن لاء استعمال ڪئي ويندي آهي، ڇو ته ان ۾ اينٽي بيڪٽيريل ۽ اينٽي انفليميٽري خاصيتون آهن. هي جوڙن ۽ جسم جي سور ۾ آرام ڏيندي آهي. ٿوم ۾ موجود ايليسن نالي مرڪب صحت جا ڪيترائي فائدا رکي ٿو. اهو ئي مرڪب ٿوم جي تيز خوشبوء جو سبب به بڻجندو آهي. سنڌ ۾ ٿوم رڌڻي ۾ عام استعمال جي شيء آهي. هي مصالحي جي طور تي نه رڳو کاڌن کي ذائقيدار بڻائيندي آهي پر جيڪڏهن ٿوم جو ڪاڙهو واپرايو وڃي ته اهو ڪينسر خلاف اثرائتو هوندو آهي. ٿوم ۾ موجود غذائي شين ۾ vitamin B three, vitamin C, zinc, potassium ۽ magnesium شامل هوندا آهن. اهي سڀ جز انساني جسم لاء اهم آهن ۽ صحت کي بهتر بڻائڻ ۾ مدد ڏيندا آهن. ٿوم ۾ اينٽي آڪسيڊنٽس وڌيڪ هوندا آهن جنهن سان جسم کي فري ريڊيڪلز جي نقصان کان بچايو ويندو آهي. اينٽي آڪسيڊنٽس جون اهي خاصيتون ٿوم کي جيت مار يعني اينٽي بيڪٽيريل بڻائينديون آهن. هاڻي اوهان ڄاڻي ويا هوندا ته ٿوم جو باقاعدگيء سان استعمال نه رڳو ذائقو وڌائي ٿو پر صحت لاء به فائديمند آهي.